الحمدللہ جی، بارش ماشاءاللہ اس لیول نی تے نہیں ہوئی جس لیول نی محکمہ موسمیات نے آخیا سی، لیکن راتی میں گھر تقریباً 1:30، 1 بجے نال آیا واں، پھر باہر کھلائی چھوڑی سی گڈی، تے کنیاں نکیاں نکیاں جیہڑی پھوار ہے نا، او سٹارٹ ہے۔ اے لوہے نے سلنڈر ہن، اے اج بھرے ہن، اے جیہڑی اج ہن کنکریٹ کنٹینیو ہے نا، اس نے وچوں اے سلنڈر بھرے نے۔ اے تکنے پے او، ٹھیک ہے، بالکل فریش بھرے۔ بعد جلے اک دن گزری جانا نا، پھر اس کی باہر کڈنے ہن۔ اے تکنے پے او، اے سلنڈر ہن، اے مثلاً اس نے چوں باہر کڈی ہے، اے کنکریٹ ہے، ٹھیک ہے۔ اے جس لے باہر کڈنے ہن، پھر اس کی اے جلے نا اس کی، اے ہونا تھوڑا ڈرائی ہوئی جانا نا، اس لے مثلاً ایس طرح ہو جانا، ڈرائی ہوئی جانا، ٹھیک ہے، ڈرائی ہوئی جانا۔ مڑی کے پھر اس کی کیا کرنے، اے تکنے پے او پانیاں نے اندر، ٹھیک ہے، اے سارے پانیاں نے اندر ڈپ ہوئے ہوئے نے۔ تکو، 19-12 کی سلیب ہوئی ہے، ٹھیک ہے، اے تکو، اے وی 19-12 کی ہوئی ہے، اے 20-12 کی ہوئی ہے۔ جیہڑی ہے نا، او سٹرینتھ چیک کرنے نے، او مشین نے ذریعے، ٹھیک ہے۔ ہن میں تساں کی مشین دسنا واں، کیہڑی مشین ہے۔ اے ہن اتھے نی لیبارٹری ہے، اے اتھے جیہڑے نا بندے اتھے کم کرنے نے، اور اے جیہڑی مشین ہے نا، آٹو چلانے نا، اتنا پریشر ہونا میں، اور اے پھر مڑی کے اے ٹٹی جانا۔ اے کچھ جیہڑے نا 28 دن بعد وی اے انہاں کی چیک کرنے، جس لے پانیاں چوں اندروں جیہڑا نا رکھی کے نا، پھر مڑی کے اس نے اندر رکھی کے اے سٹرینتھ جیہڑا نا اس نی مشین اوکے کرنی ہے اس سلنڈر کی۔ تے جناب، ایہہ کنکریٹ جیہڑی ہے نا اوپر ٹاپ اوپر پئی وی ہے، تے اے جیہڑا اس نے اندر مضبوطی آئی گئی ہے۔ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج سنڈے ہے اور لاسٹ ولاگ تساں ماڑا تکیا سی، اس نے تساں دسیا سی کہ جناب کمپلیٹ ہوئی چکیا ہوا جیہڑا چوتھا سیگمنٹ ہے اس نی ٹاپ۔ اور اج جناب ہن کنکریٹ پروسیس وی آیا ہوا ہے، بارش جیہڑی ہے نا بالکل ہلکی پھلکی جیہڑی ہے نا او سٹارٹ ہے۔ جس طرح کہ تساں ہائی لائٹس وچ تکیا ہوسی، تے باقی ہے کہ جلنے آں۔ ہن پہلے کوشش کرساں کہ جائیے پلانٹ پر، اگر پلانٹ ایکٹیو ہویا تے اس تو بعد جناب پھر تساں کی ٹاپ اپر لے کے جاساں اور تساں کی دساں جناب میرپور سائیڈ پر چوتھا سیگمنٹ اج مکمل ہونے جائی رہیا ہے اور ٹاپ نی کنکریٹ ہے۔ راتی تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی۔ تقریباً میں اتھوں 12:30 بجے نال ایزی ہویا، تو اس تو بعد کوشش کیتی کہ تساں کی جتنا جلدی ہوئی سکے او تساں کی اپڈیٹ دیاں۔ تے باقی ہے کہ رستے نے ویو وی تساں کی دسنے آں، بارشاں نے کیا کوئی سین ہے، بالکل ہلکی پھلکی جی بارش ہے۔ تے مڑی کے جلی کے تساں کی کنکریٹ پروسیس دسنے آں۔ چینل پر نویں تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، آئی گیا میں ہن مین روڈ پر۔ تکو ہاں، کیسا ویو ہے۔ بہوں عرصے بعد اے ویو جیہڑا نا تکنے واسطے لبھا ہوا ہے، الحمدللہ۔ فوگ بہت زیادہ سی اور خشک سردی سی۔ اللہ کرے کہ صحیح کھلی کا بارش ہوئی جائے نا، تاکہ ہر چیز جیہڑی ہے بالکل بیسٹ ہوئی جائے۔ اے ویپر ماریا ہوا، ہن تکنے آں کہ بارش بالکل جناب بوندا باندی سٹارٹ ہے۔ الحمدللہ۔ محکمہ موسمیات ابوں ہائی الرٹ کیتے اسی کہ شدید طوفانی بارشاں، لیکن چلو شکر الحمدللہ سلسلہ سٹارٹ تو ہویا نا۔ ہلکی ہلکی جیہڑی بوندا باندی ہے نا، او راتی سٹارٹ ہوئی گئی سی۔ لیکن اس طرح بارش جیہڑی ہے نا، اجے نہیں ہوئی۔ اور فی الحال جیہڑا نا، روڈ نے اپر بہت زیادہ سلپ ہوئی گیا ہوا ہے، کیونکہ بہت عرصے بعد بارش ہوئی ہے۔ جائی رہے جناب رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور تساں کی دسنے آں کہ کنکریٹ پروسیس کتھا تک پہنچیا ہوا ہے۔ بارش تیز ہوئی گئی ہے۔ یا ہن پہنچی آئے آں جناب، جیہڑا ساڑا ٹرن ہے رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر جانے واسطے جیہڑا رستہ ہوا ہے، تکو ہاں۔ مین کوٹلی روڈ کی اساں چھوڑی چھوڑیا ہوا ہے اور رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر ٹرن ہوئی گئے ہیں۔ جی جناب، کنکریٹ پلانٹ پر پہنچی آیا واں اور بارش جیہڑی ہے نا ہن اس سائیڈ پر تے کافی زیادہ سلو ہے، بالکل ہلکی ہلکی جیہڑی ہے نا بوندا باندی سٹارٹ ہے۔ تیز بارش جیہڑی ہے نا او اجے کو نہیں ہونی پی، اور کنکریٹ مکسچر تساں تکن لگے ہو جناب کھلتے آ وے، اور کنکریٹ لوڈ ہوئی رہی ہے، اور میرپور سائیڈ پر چوتھے سیگمنٹ جیہڑی ٹاپ ہے نا، اس نی کنکریٹ الحمدللہ سٹارٹ ہوئی گئی ہے۔ ادھروں ویو دسی کے فیر تساں کی انشاءاللہ ٹاپ نی سائیڈ پر بھی لے کے جلساں، اور اس سائیڈ پر جناب تساں کی کمپلیٹ کنکریٹ پروسیس دساں۔ اور اج انشاءاللہ دوئے سائیڈاں جیہڑیاں نا او برابر ہوئی جاسن، میرپور سائیڈ بھی اور اسلام گڑھ سائیڈ بھی انشاءاللہ۔ چار چار سیگمنٹ جیہڑے نے مکمل ہوئی جاسن۔ دھند جیہڑی ہے نا، اس دا راج اجے تک برقرار ہے۔ اے تکنے پے او، جس سائیڈ پر تکسو نا جناب، تاں دھند ہی ہے۔ اور اے ہلکی ہلکی بوندا باندی جیہڑی ہے نا، اے راتاں نی سٹارٹ ہے۔ اور راتی جس لے میں اتھوں ولاگ اینڈ کری کے گیا نا، اس لے وی رستے جیہڑا نا ہلکی ہلکی بوندا باندی ہوئی رہی سی۔ اللہ کرے کہ صحیح تیز بارش ہوئی جائے، لیکن کنکریٹ جیہڑی ہے نا، او وی انشاءاللہ مکمل ہوئی جاسی، کیونکہ بہت تیز اس نا سسٹم ہونا وے، نارمل سیمنٹ نہیں ہونا، اس نے کیمیکل ہونا، اور اس نی وجہ تو جیہڑا نا بہت جلدی جیہڑا نا اس کی جسٹ تھوڑا ٹائم ہی ملی جائے نا تے کنکریٹ پکی جانی ہے، اور اس نے بارش نال انشاءاللہ کوئی پرابلم نہیں ہون لگا انشاءاللہ۔ مکی پتہ ہوئی سکنا کہ کسا بندے نے مائنڈ چ وی اچھا کہ جی بارش چ کرن لگے، لیکن بارش بالکل ہلکی ہلکی بوندا باندی ہے، او کوئی سپیڈ آلی بارش جیہڑی ہے نا، او نہیں ہوئی رہی۔ تکنے پے او جناب، کنکریٹ پلانٹ ایکٹیو ہے۔ اچھا، ہن تساں کی لے کے جلنے آں آپریٹنگ روم وچ۔ ماشاءاللہ۔ جی ویورز، تے ہن میں تساں کی ایک بڑی سپیشل چیز دسن لگا واں، جس طرح کہ تساں پتہ نہیں، تھوڑی کنکریٹ لوڈ ہونی ہے مکسچر نے اندر، ٹھیک ہے؟ تے فیر جس طرح مکسچر جانا، اس نے اندروں جیہڑا نا کنکریٹ لے کے تساں تکیا اسی کس طرح اس کی چیک کرنے، اس نی جیہڑی ہونی ہے نا، تھکنس چیک کرنے، ٹھیک ہے؟ اس تو بعد فیر اے تکن لگے تساں، اے تساں کی ایک بڑی سپیشل چیز میں دسن لگا، اور فرسٹ ٹائم تساں اے چیز تکسو کہ اے جیہڑے سلنڈر ہن، ٹھیک ہے، اے لوہے نے سلنڈر ہن، اے اج بھرے ہن، اے جیہڑی اج ہن کنکریٹ کنٹینیو ہے نا، اس نے وچوں اے سلنڈر بھرے نے، اے تکنے پے او، ٹھیک ہے، بالکل فریش بھرے۔ اے سلنڈر اس نے وچ اے کنکریٹ بھری چھوڑی ہے نا، ٹھیک ہے، اس سلنڈر نے اندر اے کنکریٹ بھری کے ہر گڈی نے وچوں جیہڑا نا دو سلنڈر جیہڑے نا او اے بھرنے ہن، ٹھیک ہے۔ اے بھر کے فیر مڑی کے اس تو بعد جیلے ایک دن گزری جانا نا، فیر اس کی باہر کڈنے ہن۔ اے تکنے پے او، اے سلنڈر ہن، اے مثلاً اس نے چوں باہر کڈی ہے، اے کنکریٹ ہے، ٹھیک ہے۔ اے جس لے باہر کڈنے، فیر اس کی اے جیلے نا اس کی اے ہونا تھوڑا ڈرائی ہوئی جانا نا، فیر مڑی کے جس لے مثلاً ایس طرح ہو جانا، ڈرائی ہوئی جانا، ٹھیک ہے، ڈرائی ہوئی جانا، مڑی کے فیر اس کی کیا کرنے، اس کی پانیاں نے اندر ڈپ کرنے۔ اے تکو۔ اے تکنے پے او پانیاں نے اندر، ٹھیک ہے، اے سارے پانیاں نے اندر ڈپ ہوئے ہوئے نے، تکو، ٹھیک ہے۔ اے جسلے پانیاں نے اندر ڈپ کرنے، فر مڑی کے اس کی پانیاں نے اندروں جسلے کڈنے نا باہر، ٹھیک ہے، اس نے اوپر جیڑا نا ہر چیزاں نے اوپر اس نی ڈیٹ لکھی ہونی۔ ہن اے تکو، اے سلیب ہوئی ہے، 19/12 کی سلیب ہوئی ہے، ٹھیک ہے، اے تکو، اے وی 19/12 کی ہوئی ہے، اے 20/12 کی ہوئی ہے۔ اگر سلیب ہونی ہے، سلیب لکھنے نا، اگر ٹاپ اپر ہونی ہے نا کنکریٹ پلے نی، او اس نے اوپر لکھنے۔ اس طرح فر اے اس کی وچوں کڈنے، فر اس تو بعد 4 دن بعد نا فر اس نی جیڑی ہے نا او سٹرینتھ چیک کرنے نا او مشین نے ذریعے، ٹھیک ہے۔ ہن میں تساں کی مشین دسنا واں کیڑی مشین ہے۔ اے ہن اتھے نی لیبارٹری ہے، اے اتھے جیڑے نا بندے اتھے کم کرنے نا۔ اور اے جیڑی مشین ہے نا، اس مشین نے اندر جناب اتھے اے بلاک رکھنے نا، جیڑے اے بلاک تساں کی نظر آئی رہیا نا، اے بلاک، اس بلاک کی اس جگہ پر رکھنے نا اتھے، ٹھیک ہے۔ فر اس کی اتھے اس نی ریڈنگ آئی جانی ہے جسلے اس کی آن کرنے نا، ٹھیک ہے۔ اور ریڈنگ جیڑی شو کرنی ہے نا، اس نے تو پتہ چلنا کہ اے کنکریٹ کتنی پکی گئی ہے۔ اگر اس نا 80% اس نا رزلٹ آئی جانا نا 4 دن بعد، جیڑی تساں کی پتہ نا کہ ہر 4 دن تو بعد جیڑا وے فر او کیبل نی سٹریسنگ ہونی ہے اور نیکسٹ سیگمنٹ سٹارٹ ہو جانا۔ او فر جسلے اس نا 80% ہوئی جانا نا، فر مڑی کے نیکسٹ سیگمنٹ سٹارٹ ہوئی جانا۔ اس تو بعد فر اے جیڑے بلاک نا، جیڑے میں تساں کی دسے نا پانیاں نے اندر، جس طرح انہاں نے اوپر ڈیٹ شیٹ لکھی، ہر چیز اندر سیو کیتی ہونی ہے، اے پانیاں نے اندر ڈبے رہنے، ٹھیک ہے۔ مڑی کے فر اس کی، مثلاً 15 دن بعد یا مہینے بعد نا، فر اس نے اندر اس کی رکھنے نا اور اس نے اوپر جیڑا نا اس کی آٹو چلانے نا، اس نا پریشر ہونا وے اور اے فر مڑی کے اے ٹٹی جانا وے بلاک، ٹھیک ہے۔ اور اتھوں پتہ چلنا، اے ہن میں سے تھوڑی دیر پہلے نا اتھا جناب اے ایک پرانا بلاک پیا سی، تکنے پے اوپر لکھائی وی ہوئی ہے، اس کی اتھا جناب انہاں پروسیس کری کے توڑیا ہوا ہے۔ مڑی کے جناب اے ہے جیڑے اے سلنڈر ہونے نا، انہاں کی اے کچھ جیڑے نا 28 دن بعد وی اے انہاں کی چیک کرنے، جسلے پانیاں چوں اندروں جیڑا نا رکھی کے نا، فر مڑی کے اس نے اندر رکھی کے تے اس کی آن کرنے نا اور اس نے نال۔ اور باقی انشاءاللہ جیڑا ہن اج تے جیڑا نا میں تھوڑا لیٹ پہنچیا واں، اتھا اے وقتی جیڑا نا اس کی چیک کری رہے، لیکن انشاءاللہ نیکسٹ ہن جس دن کنکریٹ ہوسی نا یا جس دن اس نا نیکسٹ جیڑا سلنڈر چیک کرسن نا اے، او اس لے فر تساں کی اے مشین آن کری کے تے اس نے اندر سلنڈر رکھی کے مڑی کے اس نا سارا پروسیس ہے نا جیڑا انشاءاللہ نیکسٹ ولاگ وچ جسلے کنکریٹ ہوسی تساں کی اے لازمی دساں۔ اور اج واسطے تساں کی ساری صورتحال دسی ہے کہ اے جیڑی کنکریٹ اندروں لینے نا، انہاں کی انہاں سلنڈراں نے اندر بھری کے فر انہاں کی کس طرح رکھنے نا اور فر انہاں کی پانیاں نے اندر ڈپ رکھنے نا اور فر مڑی کے اس نے اندر رکھی کے فر تو سٹرینتھ چیک کرنے نا۔ اور جس اے سٹرینتھ جیڑا ہے نا اس نی مشین اوکے کرنی ہے اس سلنڈر کی، تے اس لے فر جناب انہاں کی ہوئی جانا کہ جناب ایہہ کنکریٹ جیڑی ہے نا اوپر ٹاپ اوپر پئی ہوئی ہے، تے اے جیڑا اس نے اندر مضبوطی آئی گئی ہے، لہذا اس تو نیکسٹ جیڑا سیگمنٹ ہے نا، مطلب کہ کیبلاں نی سٹریسنگ ہوئی جانی ہے اور نیکسٹ سیگمنٹ وچ فر گینٹری لگی جانی ہے۔ اے ساری جناب اپڈیٹ تساں کی میں دتی ہے کہ کس طرح اس نا جیڑا نا سٹریسنگ پروسیس ہونا ہے۔ اور جیڑا لاسٹ ٹائم تساں تکیا نا کہ ایک سیگمنٹ جیڑا اس دفعہ میرپور دی سائیڈ لیٹ ہویا، اس نی وجہ ایہہ سی کہ اس نی جیڑی سٹرینتھ سی نا جیڑی سلنڈر نی، او تھوڑی لیٹ آئی ہے، اس وجہ تو جیڑا انہاں ویٹ کیتا ہوا ہے۔ اور اسلام گڑھ سائیڈ پر چوتھا سیگمنٹ مکمل ہوئی گیا سی اور اج انشاءاللہ میرپور سائیڈ پر وی چوتھا سیگمنٹ جیڑا مکمل ہونے آلا۔ اور انشاءاللہ نیکسٹ تساں کی اے ساری ڈیٹیل جیڑی ہے نا ضرور دیساں۔ جی جناب، کیا جا لگا تساں کی جیڑا میں تساں کی لیبارٹری نا پورا سسٹم دسیا ہوا ہے اور کس طرح جناب اس نے اندر سٹرینتھ اچھنی ہے، کس طرح اے سلنڈر بھرن ہونے نا اور کس طرح انہاں کی چیک کرنے نا۔ باقی جیڑا نا ایک ہن جیڑا نا سٹیپ رہی گیا ہوا ہے۔ انشاءاللہ نیکسٹ تساں کی او وی دساں کہ کس طرح جناب اس کی توڑنے نا اور کس طرح اس نے پر ویٹ پینا اور کس طرح جناب اس نی مشیناں نی جیڑی ہے نا او ریڈنگ چلنی ہے۔ انشاءاللہ تساں کی نیکسٹ جیڑا نا او وی لازمی دساں۔ اچھا ہن جلنے آں جناب ٹاپ اپر اور تساں کی دسنے آں جناب کنکریٹ پروسیس، میرپور سائیڈ نی ٹاپ نا چوتھے سیگمنٹ نی فائنل کنکریٹ اج۔ اچھا ہن ملاقات ہونی ہے تساں نال پلے اپر۔ جائی رہے ہیں جناب ٹاپ اپر ہے، تکنے پیو مکسچر جیڑا نا او آئی گیا ہوا ہے۔ کنکریٹ کنٹینیو ہے۔ اے ہن پہنچنے آں جناب اینڈ پر۔ اے سب خوبصورت جا ویو تکی رہے ہو رٹھوا ہریام برج نا۔ جی ویورز، تساں تکی رہے ہو کہ کنکریٹ پروسیس جیہڑا ہے او کنٹینیو ہے، اور اج میرپور سائیڈ نی ٹاپ پر جیہڑا چوتھا سیگمنٹ ہے، اس نی جناب ٹاپ نی کنکریٹ ہوئی رہی ہے، اور اج میرپور سائیڈ پر چار سیگمنٹ جیہڑے نے مکمل ہوئی جاسن۔ پہلے تساں کی کنکریٹ پلانٹ نا سارا ویو دسیا ہوا ہے، اور اج جناب تساں کی میں دسیا کہ کس طرح کے جیہڑا نا کنکریٹ چیک کرنے نے اور اس نی سٹرینتھ کس طرح چیک کرنے نے، او سارا پروسیس تساں کی دسیا۔ انشاءاللہ جیہڑا پروسیس رہی گیا نا، او وی انشاءاللہ تساں کی نیکسٹ دساں۔ اور اس لے جناب کنٹینیو ہے۔ راتی جناب تساں کی میں سپیشل ولاگ وچ اتھے نی ساری صورتحال دسی سی، کیاں کہ راتی جیہڑا نا فائنل کری کے گئے سن، لیکن صبح پھر بارش نی وجہ تو نا تھوڑی جی جیہڑی سی نا کنکریٹ او لیٹ سٹارٹ ہوئی ہے۔ کنکریٹ نا بھی بہت زیادہ شور ہونا ہے، لیکن وائبریٹر جس طرح چلنا ہونا نا، تو اس نا بہت زیادہ شور ہے۔ اس وجہ تو جیہڑا نا اتھا بولنا جیہڑا نال تھوڑا جہا مشکل ہوئی جانا ہے۔ اور نال تساں کی میں اے اپڈیٹ بھی دینا جلاں کہ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ پر جناب اج گینٹری پنجویں سیگمنٹ چ لئی گئی ہے۔ بالکل جناب اسلام گڑھ سائیڈ پر جیہڑا نا کیبل جیہڑا نا او سٹریسنگ بھی ہوئی گئی سی اور اس نی گراؤٹنگ بھی ہوئی گئی۔ اور جناب اج گینٹری جیہڑا ہے او پنجویں سیگمنٹ چ لئی گئی ہے اور اس نی جیہڑی باٹم ہے نا اس کی ہن لیول وغیرہ کرسن اور پھر جناب اس سائیڈ پر انشاءاللہ جیہڑا نا پنجویں سیگمنٹ نی کنکریٹ سٹارٹ ہوئی جاسی۔ میرپور سائیڈ پر چار سیگمنٹ جیہڑے مکمل ہوئی جاسن انشاءاللہ۔ ادھر جیہڑا کنکریٹ پروسیس بھی سٹارٹ ہے اور دوسری جناب باہر تساں دسنے آں کہ اے تکو جناب کہ لیول ہوئی رہیا ہے اور اسلام گڑھ سائیڈ کی جناب جیہڑا نیکسٹ سیگمنٹ وچ لئی گیا گینٹری اور اس سائیڈ نا جیہڑا باٹم ہے نا اس کی ہن جناب لیول کری رہے اور اتھا تکو جناب سروے کنٹینیو ہے۔ رائٹ سائیڈ کراؤ، رائٹ سائیڈ۔ اور، اور، اور۔ بٹن سے لائٹ لگے گی ہے یار، آن دے اور آن دے، ایسے، بس۔ 1 سینٹی آگے آئے، میری طرف آئے، 1 سینٹی۔ جی جناب، تساں تکیا ہویا کہ کنکریٹ بھی کنٹینیو ہے اور سروے بھی جناب جاری ہے۔ اور ہن جیہڑا نا میں جلیا واپس، تھوڑی دیر سے ریسٹ کرساں اور واپس اساں جسلے فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ جی ویورز، تاں ہن تساں تکن لگے ہو کہ کنکریٹ جیہڑی ہے نا، او تقریباً فائنل ہونے آلی ہے۔ اک سائیڈ پر جیہڑا نا، او بالکل فائنل ٹچ دئی چھوڑیا، جس طرح اپروں بالکل جناب اسی گرمالا ماری کے شائن کرنے نا۔ تکن لگے ہو پورے پورے بیچارے بڑے بوٹ پائے ہوئے، سارے کنکریٹ نے اندر گئے ہوئے۔ اور بارش ہوئی ہے نا، او تھوڑی تیز ہوئی گئی سن، کیونکہ اس جگہ پر گینٹری نے اوپر جیہڑا نا، او تے اوپر لایا نے پیپر سامنے تساں نظر آئی رہیا نا، پلاسٹک نا۔ اور اس وجہ تو جیہڑا نا او جگہ سیف ہے، لیکن پچھے جیہڑا نا بارش بہت زیادہ پینی سی پئی۔ تے ہن تساں تکو جناب کہ کنکریٹ جیہڑی ہے نا او فائنل ہوئی گئی ہے اج الحمدللہ میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اک کارنر جیہڑا نا او جسٹ رہی گیا ہوا ہے، اور جیسے ہی یہ کارنر فائنل ہوئی جاسی تے پھر جناب اس کی بالکل اپروں لیول کری چھوڑسن۔ یہ جناب اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اور کنکریٹ پلانٹ نا تساں کی ویو دسیا ہوا ہے۔ جی جناب، تساں تکیا ہویا اج کہ شدید موسم نی خرابی نے باوجود جناب کنکریٹ جیہڑی ہے نا او فائنل کری چھوڑی ہے۔ اور ہن تساں تکن لگے ہو کہ جیہڑا کنکریٹ پمپ نا جیہڑا پائپ ہونا نا، اس کی بالکل واش کرنے۔ جی جناب، تے اجے ولاگ جیہڑا نا اینڈ نہیں ہون لگا، بلکہ تساں کی ایک ہور کم دسنے آں کہ کیا ہوئی رہیا اتھے۔ بالکل جناب، جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ کنکریٹ جس لے ٹاپ نی فائنل ہوئی جانی ہے نا، تو اس تو بعد پھر جیہڑا نا کیبلاں جیہڑیاں ہونیاں نا، جیہڑی پی سی وائر ہونیاں، انہاں نی کٹنگ نا جیہڑا سسٹم ہے، او سٹارٹ ہوئی جانا ہے اور پیمائش کری کے نا تو انہاں کیبلاں کی کٹنے۔ اور اس ویلے تساں تکن لگے ہو جناب کہ شدید موسم نے خرابی نے باوجود جناب کنکریٹ پروسیس بھی مکمل ہوئی گیا ہوا ہے اور ہن جناب ایڈوانس وچ کیبلاں نی جیہڑی کٹنگ ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے۔ اے تکو جناب، جس طرح تساں کی میں سیپریٹلی دسنا ہونا کہ ہن انہاں نی پیمائش کرسن اور بارش جیہڑی ہے نا، او کافی حد تک جیہڑی ہے نا، ہن کھلی گئی ہے۔ کتنا ایڈوانس کم ہوئی رہیا ہے اور شدید موسمی خرابی نے باوجود جناب اتھا تکو کس طرح کم ہوئی رہیا ہے کہ نال ہی جناب کنکریٹ جیہڑی ہے نا، او ختم ہوئی ہے اور نال ہی لیبر جناب اس پاس آئی گیا اور کیبلاں نی کٹنگ جیہڑی ہے نا، او کرسن۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ جیہڑے چار پائپ ہن جنہاں کی کلوز کرنا ہونا، انہاں نی کیبلاں جیہڑیاں نا، او کٹنگ کری لینے اور کیبلاں جیہڑیاں نا، او گزاری وی لینے پائپاں چوں۔ لیکن جس لے کنکریٹ نا جس لے رزلٹ آئی جانا نا، اس تو بعد پھر انہاں نی سٹریسنگ ہونی ہے۔ اے تکو ہن کیبلاں کی جیہڑا نا کٹنگ لگے ہوئے ہن اور ساری لیبر جناب اس جگہ پر موجود ہے۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کتنا جناب تیزی نال کم ہوئی رہیا ہے رٹھوعہ ہریام برج نا، بالکل جناب ٹائم ویسٹ نہیں کری رہے۔ نارملی یہ کم جیہڑا نیکسٹ ڈے کرنے ہونے، لیکن ہے کہ اج جناب ہن ہی سٹارٹ ہوئی گیا ہے۔ یہ بھی نال تساں کی میں اپڈیٹ جناب شیئر کر چھوڑی ہے کہ جیسے ہی کنکریٹ جیہڑی ہے نا، وہ فائنل ہوئی ہے، نال ہی جناب کیبلاں نی کٹنگ جیہڑی ہے، وہ کنٹینیو ہوئی گئی ہے۔ اور اس تو بعد انشاءاللہ جسلے کیبلاں پاسن، تاں تساں کی او بھی انشاءاللہ کمپلیٹ اپڈیٹ دیساں اتھے نی۔ موسم کچھ بہتر ہوئی گیا وا، جیہڑے بدل شدل سن نا، او تے آسمان پروں لگنا جانے پے، لیکن بارش اس طرح نہیں ہوئی۔ جیہڑے بندے پاکستان چوں میکی تکن لگے ہوئے ہو، تساں لازمی کمنٹ کر کے بانا کہ تساں نے علاقے چ بارش ہوئی ہے یا جی ہوئی ہے، اے لازمی تساں بانا ہے۔ اور اے جناب اج نی سی سپیشل اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی۔ کیسی لگی تساں کی؟ تساں کی جناب کتنی زیادہ اپڈیٹ جیہڑی ہے نا، او تساں کی اج نے ولاگ ہی دتی ہے۔ کنکریٹ پلانٹ تو کنی کے اس نی جناب سٹریسنگ پروسیس وی کنی کے، کنکریٹ جناب ٹاپ اپر کس طرح ہوئی ہے، او وی دسیا تساں کی، سروینگ وی دسیا، اور ہن آخر وچ تساں کی دسیا جناب کیبل کٹنگ۔ اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ رٹھوعہ ہریام برج جناب میرپور سائیڈ پر بھی اج چار سیگمنٹ جیہڑے نے مکمل ہوئی گئے گینٹری نے اندر، اور انشاءاللہ اج جیہڑا وے او اسلام گڑھ سائیڈ پر جیہڑا وے او گینٹری نیکسٹ سیگمنٹ وچ لگی جاسی، پنجویں سیگمنٹ وچ انشاءاللہ۔ تے باقی جناب اس سائیڈ نی جیہڑی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ تے اسے نال میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔